خب درود احترامات هموطنای عزیزم، به نهایت گرامی و ولی قدر امیدوارم که یکی شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. هموطنای عزیزم، واقعا بیرون از همه سیاست و غیره چیزها کمی تصمیم گرفتم برای خودم، خصوصا یک چند معلومات هایی که برای گویم ایمیگرانت ها در پولشا تصمیم ها، قانون ها گرفته می شود، در همین باره کم کم براتون کوتاه هم باشه معلومات بدم. از بس که ما در ساحه بگیم ایمیگراتیا و غیره جای ها بعضا شناس های داریم که مثال کار میکنن، از همون خط خبرهای قانون های از همون داخل بگیم که بعضا حالت ها صحبت میکنیم، بعضا حالت نه، اکثر حالت صحبت میکنیم، دیده موندیم. همین روز هم چنونه که یک بگیم یک هم خیلی شناس دیده موندیم اومد کمی درباره همون چیزها، پراواها مردمی که اروپا میان میخوان کار کنن، یا بعضا رکلامایی که هسته او جامعه رای کو پراوا تکون خوش رقص کراچی پول آمد علیش میکنه. خیلی ماشینیکا زیادن در تاجیکستان، اونا لیش با کارشون بود شوه و شما را بگیم که پیخات کنه، روی کنه، دایش بعد بیاین شما در اینجا سرسان، سرگردان و غیره حالت ها دا بگیم که گرفتار شوین. اولین چیز ببینین دوستای عزیزم، وقتی که شما پراوای تاجیکستان دارین، برای شما پتویرجدن پراوا از همون بگیم که تاجیکستان در کار میشه و از گایی نمیدونم از حکومت تاجیکستان، اداره جماعت و غیره جاتون پراوای شما دا پتویرجدنی در کار است. اینو چکور کدیستانی یورا نشون تون بتم اخفا ماشین نیست، اینو را نشون تون بتم چکور کدیستان دا باینی را میبینین باینی را در توراتوار دکسته نمیدونم چکور کدیستان زدگی گفتی هم گپو مستی یارمه، گل بدستی یارمه، نمیدونم چیکارو کردستانم نارجا شوری بعد نشدم. من فکرم روز یک شنبه استراحت بود، استراحت شون تا استراحت آماده رسید است. خلاص دوستای عزیزم بگیم که یعنی که شما پراوا دارین، برای تغییر دادن پراوای خود شما در بگیم که پولشا بگیم که اولین چیزی که پتویرجدنی او پراوا خودش در کار نیست، یعنی که باشم تو پتویرجدنی نباشه با کار نمیره. اولین چیزی که پتویرجدنی داشته باشین. بعد دومین چیزی که از تاجیکستان شما کاغذی بگیم که دلای جنایی ندارین، گفتگی یعنی با پولشاگی نیکرال نوشت میشه و با تاجیکیش با فکرم که همون دلای جنایی نداری در تاجیکستان، گفتگی از مون بگیم چیز کاغذ میگیری که تی اگون دلای جنایی نداری، تی انسانی هستی که نرمالی و او تو 90 روز استفاده میکنه. و برای شما میگم چیزا برای حاضر امروز من پرسیدم در همون باره بگیم که برای شما معلومات میتونم. او 90 روز برای شما تو 90 روز بگیم که استفاده میکنه. 90 روز میتونین که این مسئله را بعد ببینین، یا از اون که از پاسولستوی تاجیکستان در آلمان یا از دیگر جا از پاسولستوی تاجیکستان، یعنی که شما درخواست میکنین این کاغذا را بگیم برای شما میرسونه میتبادی که در ایجا باشین. یعنی دو تا کاغذ مهمه که از تاجیکستان برای شما در کار است. با این مسئله حل نمیشه، با اون مسئله حل میشه که شما باید مینیموم 6 ماه در تریتوری اروپا بگیم که قرار داشته باشه برای عوض کردن پراوا. یعنی اوتاری نیست که اومدی پراوای تاجیکی را گرفتی آوردی در اینجا و بگیم که پگشت بگیرم باترا علیش کنانه بتن بگن که این بچه یا چه تو بسیار یک آدم خوبی تاجیکی
сарбаланди барои ҳамун айкҳои баланди барои ки чиз проблема аст. Не 6 моҳ дар территорияи Аврупо бояд зиндагӣ кунӣ барои иваз кардани права. тари нест ки биёи имрӯз иваз кунӣ пага бибирои бирай. то агар 6 моҳ зиндагӣ дар территорияи Аврупо яъне накунӣ барои ту бигем ки иваз карда намешава ҳамун права. хуб дӯстои азизам, масъалаҳои муҳиме ки барои документҳое ки барои шумо бигем дар кор мешава бо чиз аст. то 6 моҳа шумо наметонед иваз карда праватон. ин якум. дуюмин чизе ки яъне праваи гирифтагии шумо минимум бояд 6 моҳ бигзара. яъне ки намешава ин ҳафта правата гирифтагӣ бошӣ биёи дар иҷа ё як моҳ нашидаи гирифтани прават да иҷа омадӣ барои ки ҳаматон харидагин. имрӯз гап задем хеле дар ҳамин бора гуфт ки ҳама фалшивия гуфт. мо безор шидем уже гуфт. барои чӣ гуфтам ин қонунҳоро шумо бировардем ҳамин болои сари ҳамин муҳоҷиро. гуфт ки уже через чур гузашт бирафт гуфт. е фалшивиам як дуна мешава, ду дуна мешава гуфт. е бача дунёро фалшиви ҷиқи дига праваи ростакӣ нест гуфт. мо маҷбур шидем ин қонуна қабул кунем. хулас дӯстои азизам, бигем ки худи мо мардум яъне як миллата маҷбур кардем ки то ки ба сари мо тасмим бигира. албатта ки майра як 2 сол пеш гуфта будам ин гапора. 2 сол пеш, якним 2 сол пеши гапора ман гуфтам ки дӯстои азизам эҳтиёт кунед, бисёри бадем, бисёр фалшивимон зиёд аст. ҳама қариб қалбакӣ аст, харидагӣ аст аз Тоҷикистон. ҳайкада наметонанд, омадан аварӣ зиёд шид байне ки садама. хуб ин болои сари мо ин чиз хоҳӣ нахоҳӣ тасмим гирифта мешава гуфтам. барое ки мо маҷбур мекунем Аврупо аз бунёд чидагиш нав ин қонуна тасмим гирифт ки як одам Аврупо биёя бояд праваи аврупоӣ қатъӣ бигира баъд ҳайкна мошина. яъне ин чиз вуҷуд надошт. одамо меомадан ба праваи тоҷикӣ кор мекарданд, не ки ё ба праваи бигем дигар кишварҳо. не ки ба дараҷаи фалшивӣ омадем ки бигем ҳамин гулаку чудаку як хеломон документомон як амр дар Россия пропискамон дар ҳамунҷа истодагие ку права Тоҷикистон надорем. худмон як борам Тоҷикистон рафтагӣ нестем, числаи права задагӣ аст. хулас рам хеле бигем махинатсоз зиёд кардем ва оҳиста оҳиста омадем бигем ки ба даст задем. ина имрӯз тасмим гирифта. хулас ин документҳо ҳатман барои шумо муҳим мешава. берун аз ӯ бояд 6 моҳи дига дар Аврупо зиндагӣ кунӣ барои иваз кардани бигем ки ҳамон ҳуҷҷати ронандагитон. агар то 6 моҳ зиндагӣ накунӣ яъне ҳуҷҷати ронандагита иваз карда наметонӣ. намедонам ягон мошенник, ягон аферист шояд ягон раҳ дошта боша шумода иваз куна. аммо ин гапе ки ман гуфта истодам барои шумо ин қонуниш аст. яъне мутобиқи қонуниш 6 моҳ дар территорияи Аврупо бояд ту зиндагӣ кунӣ. праваи ту на кам аз 6 моҳ гузашта боша, яъне срок гирифтагида на кам аз 6 моҳ шуда боша ва 6 моҳ дар территорияи Аврупо зиндагӣ карда бошӣ. баъд аз ӯ бо тамоми ҳамин ҳуҷҷатот бигем метавонӣ ки правата иваз кунӣ дар Аврупо. аммо ҳозир айни ҳол бе экзамин иваз карда истода. не ки гуфт ки ба наздикӣ экзамин мегиранд аз ино. барое ки ҳамун иваз кардани права ҳам бигем ҳамун ӯ инсон ҳай карда наметавона. мо праваи полшагиш додем, як бора ҷазир мерава мезана мегириш мебини праваш полски праваст, не ки ҳай карда наметавона. барои ҳамун мо қарор гирифта истодем, тасмим гирифта истодем то он ки ҳама ино бираванд бихонанд, экзамин биспоранд. яъне барои иваз кардани прават бояд ту бирай, яъне теория экзамин биспорӣ, мошина ҳай кунӣ. хоб бигем знакора экзамен, теорияша экзаменша меспорӣ, вождени экзамен меспорӣ. намехониву просто экзаминора меспорӣ ки то куҷоам праваи ту ҳақиқӣ аст. агар спорида натонистӣ гуфти ҳам гапо бисёр манзарати калон, яъне бисёр правата ҳалиш карда наметонӣ. яъне мега ки ту намефаҳмӣ бира бихон айсар дар иҷа бихон баъд бигӣ.
خلاص آدمایی که بگیم اروپا اومدنی هستین با مقصد مرامی که من میرم تاکسی کار میکنم یا میرم و غیره کار میکنم، هموطنای به نهایت عزیز گرامی و بگیم اولی قدرم، یعنی مینیمم رشوت 6 ماه بگیریم، بعد از 6 ماه در یک روز 2 روز حلش نمیشه، پروای شما پریود در کار میشه، در اینجا پریود با زبان تاجیکی خیلی مشکلی داره، خیلی مشکلی داره. انا بگیم که اینجا بعد از اون میره پروا تا پریود میکنی، یعنی پریود پروا بعد بگیم که پاتویرژدنی از تاجیکستان که پروات حقیقی است، یعنی اگر مشکلی نداره فالشیوی نیست خریدگی نیستی، از اما автошкола است، از دیگر جز از پاتویرژدنی در کار میشه و پروایت حق بدگیش انا نیسودی مست، یعنی که یعنی دلای جنایی در تاجیکستان نداری، حتما کاغذ باید باشه ای تاجیکستان برای ایواز کردن این مسئله ها و بگیم که کشودن پاتنت برای تاکسی کار کردن به نهایت در کارتون میشه. امروز من عیناً متخصص همین سوها قطعی که کار میکنه در همین سوها برای ایواز برای چیز، عیناً امروز استراحتش بود، روز یک شنبه بود از استراحت بود است، اومد پیش من خیلی شیشتیم در همین مسئله بگیم که خیلی یک صحبت کردیم. برای ما اگر همین داکومنتاتون باشه و حتما 6 ماه رشوتتون بگیرین که شما 6 ماه بگیم یعنی ایواز میگذره، ایواز کردن پرواتون تقریبا 1 ماه وقت دیگر را میگیره، 7 ماه میشوه. بعد از او بگیم ایواز کردن پرواتون شما میتونین که بعد بگیم که اجازت تاکسی کشوید، او اجازتش بگیم که 3 ماه 4 ماه وقت میگیره، 1 ماه زیاد داجه 2 ماه 3 ماه وقت میگیره که ولی همیشه هم میپرسم چند وقت میگیره تو اونه که شما همون چیزی تاکسی تو نکشوین. خلاص بعد از او شما میتونین کار کنین، یعنی تقریبا برای داکومنتی کردن لیگال نکردن کار شما تقریبا برای شما 8 ماه 9 ماه وقت در کار میشه و در همین 8 ماه 9 ماه شما تاکسی خیلی چیزا کار کردن نمیتونید، رشوتتون بگیرین، یعنی شما کدام طریق بگیم زندگی میکنین، یعنی راههای زیاد است، راههای زندگی. امروز قانون قبول شده است در باره ولاسفید هم ما ولاسفید چپانه های میکنیم دیگه، ما هم اینجا میزنیم میریم بیزه بی بعد های کردیم با فکرم ولاسفیدو را بگیم که اوجه ولاسفیدو دام قانون برآوردن پا پراویلا های کنیم. خلاص یک ولاسفید یا سومکا بگیم که دستافکای اوقات میکنی تو حجتات بچیدن بگیم 4-5 تنگه کار کرده برای خطا زندگی تا برده بگیم داکومنتات هم میکنی، هم 2-3 تنگه کار میکنی هم بگیم که زندگی تا میکنی تو اون وقتی که همون حجتات توری شدن. این واریانت اول است. واریانت دیم در استرویکا میرای کار میکنی تو حجتات توری شدن یگون استرویکا دا بگیم که میرای کار کردن میگیری. خب این واریانت دیم است. واریانت سوم بگیم که دوستای عزیزم اگر خدا خواهد نصیب کرده باشه من بگیم که فردا یک پاپیتکا میکنم برای میفهمم درونو را امی دوست ما گفت که پگا بیا باوجا را من پگا میرم در اونجا میفهمم مسئله بگیم که کشودن فیرما برای تاکسی اگر میبینم من دیدم که بسیار مردم شینه کرده است است. یک دوستم خطی مصلحت کردیم گفتیم که ما باید یک فیرمای تاکسی بکشویم، یک چند تا ماشین های نو با لیزینگ بگیریم یعنی کردیت بگیریم و اون ماشین را بگیم که آیسته بگیم همون جوانو را داکومنت کردگی جوانو باشه اگر به تیمش مثال گیریم کار کنه. خلاص اگر کارمون برار بگیره اگر از اومدش بیایا بگیم که به نزدیکی اگر توغری شوه اولا گپی کلون است یعنی که زدنی نیستم گپی کلون، اگر کارمون بود شوه ادابریت شوه همش لیزینگ ادابریت کنه برای ما مثال گیریم تقریبا هیچ نبودن در 5 تا ماشین ادابریت کنه اگر کردیت ده ما میتونیم که بعد از او فیرمای خودمون شده بگیم برای باز برای یک 5-6 نفر جای کار یا که بگیم باز ماشیندار انسان ها باشم میتونیم که پارتنر قبول کنیم در پارتنری در فیرمای ما میتونن که باید کار کنن. البته که فردا روز دوشنبه بگیم ما میرم
дар оҷа ҳамроҳи ӯ суҳбат мекунам айнан ҳам масъалаҳоро ва бигем ки баъд аз ӯ майда майда боз мегӯянд ку вайна план покажет мегӯянд. яъне боз давомша бигем ки мебинем ки чӣ мешава, яъне масъала чӣ мешава. аммо дӯстои азизам ин буд ҳамон хабарҳо барои хусусан иммигрантҳо дар Полша. баъзе инсонҳо ваъдаҳои дурӯғтон метан мошеннико бигем майта мекунам мавта мекунам худди мегӯӣ ки ӯ дигар қонуни Полша дар пеши ӯ ҳеҷ ки бошада. яъне Полша ё намедонам як кишвар барои худша қонун дорад. дӯстои азизам ҳар ҳадда ҳаракат мекунед фардо иншам барои шумо як фалшиви документ кардана таки бизанан дар база набоша баъд ҳол аҳволтон чатоқ шава ки тас кӣ кардӣ кӣ кардада кия ира и масъаларо дидагӣ, яъне хита дар дохили проблема намонӣ. ва ҳар ҳадда ҳаракате ки мекунӣ ҳамватани азизам, яъне дав ки дар тамоми ужант бояд худат бира имзо ки, яъне имзои каса дар бигем ҳуҷҷатҳои тра ки мекуна як кас мега ман мерам мекунам ба миём кун як коғазоро ти имзо мемонӣ та мекунӣ, ӯ дурӯғ аст. худат бира имзо мон бугу ман қатъит мерам агар ҳамин масъаларо каданӣ бошӣ, яъне перевод забон ягон чиз камбудӣ боша ҳамроҳат мерам бугу ака ман қатъит мерам ҳамҷа худам имзо мекунам та ҳамон корора бика ки ман уверен бошам ки дар ҳамон ужан документҳои ман супорида шид, яъне дар ҳамон идора бигем ки документҳои ман бигем ки супорида шид, ягон чӣ надора, ягон камбудӣ надора. ай хел бигем ки документотон нанатен дар дасти ҳар як инсоне ки чизе ки ӯ фора бад када гаштан бигира барои ту ваъдаҳои дурӯғ бутама иҷа супоридум уҷа супоридум олиш дат коли миёя имрӯз мия пага мия рӯз дига мия, яъне ки бо шайтонӣ када коғаз документ пир аст аз ҳамин интернет медрои любой чиро копия мекунӣ меброрӣ менависад дар болот ном фамилията меёра мета мега ина ранги ҳамон пригласительни барин. пригласительниҳоам аксараш фаршивиҳо ҳастанд ки ҳамаш қариб фалшивӣ ҳастанд, барои ҳамон одамо омада наметонанд. ман дар бораи пригласительниам гуфтам, яъне як фирма ҳақ дорад ки мисол гирем ҳамон 50 ё 70 та одам қабул кунад. ӯ айно меям як фирма задагиам фалшиви документа як тадид оригинал гирифтагиян пригласительни боқӣ мондаро ҳамаро номоша номои шуморо задагиян ку бигем ки 1000 та 2000 та пригласительни роӣ кардагиян. ӯ мераи наметанад серавно 1000 2000 одамо фирма қабул кардан да ҳақ надора. як фирма ба чени миёри корш одам қабул мекуна, мефаҳме намира. оддитарин чиз, оддитарин шумо мисол гирем, мисол як 500 квадрат шикатур дорем ё намедонам 1000 квадрат шикатур дорем бояд бизанем, намихел аст. шумо 500 одам намезанен ку 1000 квадрат шикатура, бигем 6 одам ё 7 одам мезанен уро, мисол ё 4 одам. фирма мам хеле аз мутобиқи бигем аму имкони кораш одам қабул карда, як одам файрод карда метавона. аз ӯ зиёду ҳақ надора одам файрод куна. барои чӣ? барои ки ҳар як файрод кардаги одам шуда налог меспора, ӯ налог меспора ӯ фирма. яъне ин чизои бисёр фанду фребо аст ки барои шумо равон мекунанд. намедонам ман ина иҷа кор дорем, уна уҷа кор дорем, ин англияда кор дорем. ӯ мошенникоан, ӯ фақат пулошона бигиранд. ӯ ҳам через дига пасредни фирмаҳо кор мекунанд. барои ҳамон ӯ инсоне ки дар зиндагиш худаш европаро дидагӣ нест, дар тоҷикистон шиштагия ӯ барои тира европа виза мекунад. ин ҳамаш як лахатроно ҳастанд бисёр. ва бигем шуморо фаҳм мекунанд ки мерен дар аврупо бо праватон алиш мекунад, одам ҳастай дар уҷа пул шамед ки ӯ ҳамаш ҳал мешава. иҷа пул қатӣ ҳал намешава. пул қатӣ фақат чӯ ягон мошенник фалшиве мекунад мета чизотона, яъне қалбакӣ сохта мета. барои ҳама аз ин чизо бигем худдорӣ кунен ҳамватанои азизам, максимум расшототона бигирем барои омадан. нашава ки ҳамватани азизам боз дар кӯча бимонӣ, нашава ки боз ба умеди як кас шида омада азоб бикашӣ. бигем ҳозир ҳостелам қимат шидагӣ, шави хобуш 50 злот шидагӣ, яъне тақрибан $12 шидагӣ. як шави хобот $10 шидагӣ, яъне 10-12 аст шави хобот. ӯ ҳостелҳои сендрунои шаҳра намегум, лавои шаҳрда, уна лавои шаҳрда 40 злот, 50 злот, 45 злот, 35 злот, яъне $8, $10, $12 аст, яъне шави хобот. просто як койкаи хобот уже ҳамхел нархҳо қимат шидагӣ аст. яъне ти расшод табиӣ ки мисол 10 рӯзи хобот агар бигем ки ана $6 $7 ҳам уже 10 рӯз $70-80 ҷои хобот метӣ. мисол 20 рӯз хоб кунӣ фалон пул, 30 рӯз хоб кунӣ фалон пул метӣ, яъне ҳам ҷои хобот. ин чизоро ҳамаша ҳамватанам расшодша бигӣ ҷон тагардам
بعد آواره نشه، سرسون سرگردون نشه. مهمترین چیز همی است برای حیات. دیگر آیسته آیسته همش میشه. و البته که اگر بگیم رشد چه گرفته بتونی، وعده های او دا بسیار باور نکه، دروغ های زیاد دا فقط به خودت باور که، کسی دیگه دا باور نکه. انسانی باوری تا در این دنیا باید خودت باشی. میفهمی امیره؟ همه سکرتی تا، همه حیاتی تا، همه بگیم که همین گفته های تا، کرده های تا باید به خودت باشه. یعنی باورینیکترین انسان در حیاتت باید خودت برای خودت باشی. تمام دیگه او کسی دا باور نکه. ما خطاگی مردم توجیک در روسیه عیناً همی بود که دم پسرید میدویدن. همه اینا ما برایش ما فلسفی کردن، آبروتون هم ریخت، مردم آبروش هم ریخت. دیگه میدونین چی است؟ باوری مثل یک دختری است. دختر چخیل детственница میگن کو، همون سلکه میگن کو. باوری انسان با انسان مثل یک سلکه دختر است. کفیت کو تمام دیگه. یعنی یه بار تای باوری برآمدی دیگه تو دای باوری داخل نمیشه. همین مردم همین اروپا دا اوجه ای باوری برآمدن. برای که قلبکی زیاد شد اوجه از باوری برآمدن که امروز حجیت من تا در تاجیکستان دا حجیت رانندگی ولی فردا در پاسپورتمون باور نمیکنه. میدونیم برای چی؟ برای که اصل اون نام او آدم مثال گیریم فرهاد باشه، حجتش علیش کدگی روسیه 2-3 بار دپورت شدگی، حوزی نامش نمیدونم جمشده یا خورشده اومدگی ای در اینجا. او اصلی نامش فرهاده. نه که از بس که 2-3 بار دپورتاسیون شد، 2-3 بار نامش علیش کده روسیه رفتگی، او دیگه اومدگی که وقت نداره که پاسپورت با نام خودش کنه. او با نام نمیدونم جمشید یا خورشید یا نمیدونم دلاور در اینجا اومدگی است. نامش دلاور است در پاسپورتش. اصلی نامش ریشش در اونجا فرهاد است. میدونی من خیلی آدم‌ها را بسیار دیدم در همینجا. یعنی امروز همین مسئله را هم گپ زد. گفت вообще база данных در اونجا دیگه چیز میبروє نامش، این جمعیت دیگه چیز میبروє. میفهمین چی است؟ ولی فردا دیگر ما را تاجیک بدگی مونده ای اروپا دیگه باور نمیکنه که خیلی تاجیکی. دیمین چیز مردمی بگیم افغانستان، شهروندای افغانستان پاسپورتای تاجیکی را خریدگی اومدگی امروز و برآمده ایستادن. وقتی که بگیم یک کششید کو تو подозрение دغلط دی دمدمی تو میکوه کو چه خیلی دلشی. فهمیدی؟ امروز بسیار چیزا برآمده است. پاسپورتای فالشوی، نامای گوناگون. انسان خودش دیگر انسان است، با دیگر نام با در اروپا قرار داره. فهمیدی؟ همین مسئله گرنی تیمش وزمین است. امروز ما در همین مسئله شیشتم گپ زدم. بعد همین چیز هم نام خطون اگر در روسیه رفته باشین دپورت چی دیگر نام در پاسپورت گرفتگی باشین کو برگردونین نام خطون در پاسپورت بگیرین، نام اصلی خطون در پاسپورت بگیرین. یعنی که او نه خیلی ماشینیکی و فالشویگی نشه. ولی جوانای رقابیدگی ان که همون بگیم اوج چیکادگی آدمی که در تاجیکستان مردگی است، او باز دانش مردگی است. نه که در نام او پاسپورت دادگی یک آدم دیگه در اروپا است او. وزی هم خدر این تاجیکستان پول نه باوری برآمده است. پول نه روز امروز پگاه شاید بگیم که وضعیت بازم برای سر مردم تاجیک بازم وزمین تر شود. دوستای عزیزم بسیار سپاس که گوش کردین و فردا هم گوش میکنین. برای همتون سپاس برای گوش کردنتون. حتما این چیزی نبود که برای بدبختی شما بود فکر کنم. یک خبر، یک نمیدونم یک معلومات بگیم از اروپا برای بگیم که مهم برای زندگی شما و آینده شما بود. ببینین دوستای عزیزم، از همه چیز یک چیز فراموش نکنین. اروپا تو این حد پیش رفتگی است که اگر در اینجا اینو مثل ما اوت دلبایاب میشیدن این حد پیش نمیرفتن. ما میتونیم اصولا را فهم کنیم با این دروغمون، یا را فهم کردن نمیتونیم. این در چشمت نگاه کرده ایستاده که خندیده گفتی هم گفت درونی مغزی سری ترا چرز نور چشمت میبینه که تو کی چی تو چی کار کرده استی و چی حد حرکت داره. پروستا مهلت ترا سر میته خب میکنه که دلش تو چی کار میکنی. یعنی اینو هم خیلی یک عادت دارن. یک مهلت ترا سر میته دلش تو چی کار میکنی. بعد بگیم که قطعی دیگه خیلی گپ میزنه. برای همه وقت کوشش کنین ماکسیمال درجه همون حجتتون لیگال نه ارگینال
правара илтимос нахарен, برین وقتونه یا مدت مصرف کنین در امو تاجیکستان بخونین قربانی چشماتون شم بخون وجدینی که اگزامینوش ده برا فکت اسناد داشته باشی در دستت کاغذ داشته باشی که تو خوندی چکای سپردگیت پروا مروا همه داکیومنت در دستت باشه که زبون دو روزه میای میگی نه که من خوندگی هستم مسئله همین مسئله است این هیچ مسئله دیگر است این مسئله دیگر ما مرحمت در پیشکش میپرتوی یگان گپ شب نمیگه همون بورج همون چیزی دولتیش هم میسپوری بگیم که بعد همون 2 هفته 3 هفته در تیچنی تو 3 هفته را پروات حل میشه و در دستت میرسه از 10 تا 20 روزه پروات حل میشه میاد در دستت میرسه امیدوارم که فایده‌ناک باشه برای شما میتونین دیگر باقی مونده فکر نظرتون رو بنویسین سوالای پوچ به معنی بسیار ننویسین جانتون نگردم و باز یگان معلوماتی دیگر شید و فردا میرم در باره تاکسی کشودن فیرما گرفتن لیزینگ ماشینا بگیم کردیت گرفتنی اگر حداقل 5 تا ماشین یا پاپروید میکنیم قطعی دوستم اگر که اوکی کشید با معلوماتی اوجا را با میفهمم که چی معلومات است تاکسی ده مسئله تاکسی چی معلومات است باز بگیم برای شما چیکار میکنیم انا خبرش میگیم باقی پدرود تو با درودهای دیگر